وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءُ نامداریں احوالکار امتیاز عالم ءَ پسنی پریس کلب ءِ تر ءُ تاب کتگ۔ پریس کانفرنس ءَ تران کتگ۔ امتیاز عالم ءَ گوشتگ، بلوچستان ءَ فوجی آپریشن بند کنگ بہ بیت، بلوچستان کالونی ءِ وڑا ڈیل کنگ مہ بیت، ملک ءَ ڈی ایچ اے جوڑ کنگ بوگا انت، سول سوسائٹی آہانی دیما ہچ نہ انت۔ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ گوشتگ، پسنی فش ہاربر جیٹی ءِ بحال کنگ ءَ ملکی معیشت ءَ گیشی بیت ءُ لکھاں ٹن ماہیگ در ملک ءَ ایکسپورٹ بوت کنت۔ شہید بے نظیر بھٹو ءَ پسنی جیٹی ءِ افتتاح کتگ۔ اے وہد ءَ پیپلز پارٹی ءِ سرکار، بلے پسنی ءِ ماہیگیر ایوک ءَ یلہ دئیگ بوتگ انت۔ جیٹی ءِ تباہ حالی ءِ ذمہ وار ملازمین نہ انت، آہانی پگار دارگ ءُ آ سزا دئیگ بوگ ءَ انت۔ آل کوئٹہ تفتان روٹس کوچ ٹرانسپورٹ ایسوسی ایشن ءِ ایدگہ عہدیداراں پریس کانفرنس ءَ تران کتگ، گوشتگ کہ نیشنل ہائی وے این ایچ 40 ءَ ہمک جاہ ءَ غیر ضروری چیک پوسٹانی سرا مسافر کوچ دارگ بنت، چہ ایشی سبب ءَ 8 کلاک ءِ سفر ءَ 16 کلاک لگیت انت۔ اے چیک پوسٹانی سرا ٹرانسپورٹر مسافر ہراساں کنگ بنت۔ صحبت پور ءِ نوشیروانی محلہ ءَ میونسپل کمیٹی ءِ نادلگوشی سبب ءَ محلہ ءِ سیوریج سسٹم تباہ انت، چہ ایشی ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ دمگ ءَ ہچ وڑیں آسراتی نیست، میونسپل کمیٹی ءِ کاردار گران واب انت۔ اوستہ محمد ءَ دنز ءُ مج ءِ سبب ءَ مہلوک سینہ ءُ الرجی نادراہی ءِ آماچ انت۔ دنز ءُ مج ءِ بازیں ویل ہم پیش کایاں۔ مہلوک ءَ چہ سرکار ءُ انتظامیہ ءَ لوٹ کتگ، شپ ءَ شہر ءَ آپ جنگ بہ بیت، دانکہ دنز چست مہ بیت ءُ مہلوک چہ نادراہی ءَ بہ رکیت۔ جیکب آباد ءَ بے ایمنی گیش بوتگ، تحصیل ٹلہ ءَ سلاہ بندیں مردماں پٹرول پمپ ءِ ملازماں 18 لکھ کلدار لٹ پل کتگ ءُ جستگ انت۔ اثرمندیں مردمانی گوشگ انت، موٹر سائیکل سواریں ڈونگاں سلاہ ءِ زور ءَ مارا یرغمال جوڑ کتگ ءُ 18 لکھ کلدار برتگ۔ سانگڑا ءَ ایدگہ کشارانی وڑا سرسو توم ءِ کم مز رسگ دہکان کارانی واستہ مالی تاوان ءِ سبب جوڑ بیت۔ دہکان کارانی گوشگ انت، ایدگہ کشارانی وڑا سرسو ءِ کشار ءَ کم نیاد ءِ سبب ءَ مارا مالی تاوان بوگ ءِ ہترہ انت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوشتگ، بانی پی ٹی I ءَ داں رسائی دئیگ منی کار نہ انت۔ مذاکرات ءِ سوبمندی حکومت ءُ اپوزیشن ءِ مذاکراتی کمیٹیانی سرا انحصار کنت۔ جیڑہ مذاکرات ءَ گوں حل کنگ ءَ مزن وزیر شہباز شریف ءِ گام وش آئند انت۔ پی ٹی I راہشون اسد قیصر ءَ گوشتگ، میٹنگ ءَ ما وتی موقف دیما ایر کتگ، ما درستیں بندیگانی لوٹ کتگ، ما یک چارٹ آف ڈیمانڈے 2 جنوری ءَ پیش کنیں۔ بانی پی ٹی I ءَ چہ رابطہ استوار کنگ ءِ ہم لوٹ کتگ۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر ءُ پی ٹی I راہشون عمر ایوب ءَ گوشتگ، منی سرا فیصل آباد حسن ابدال ءَ پنچ موٹر سائیکل دزی ءِ مقدمہ بوتگ۔ بانی پی ٹی I ہوار مئے ایدگہ اسیران ہم یل کنگ بہ باں۔ داں وہدے آئین ءُ قانون ءِ بالادستی نہ بیت، ملک ءَ محکمی نہ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینیٹر عرفان صدیقی ءَ گوشتگ، دگہ دیوانے ءَ اپوزیشن ءِ نبشتگیں لوٹ پیش کنگ باں۔ پارلیمنٹ ہاؤس ءَ حکومت ءُ اپوزیشن مذاکرات ءِ اولی نشست بوتگ، دوئیں نیمگ ءَ چہ مثبت پیشرفت قرار دئیگ بوتگ۔ فوجی آمید گس ءَ چہ سزا رستگیں 11 مجرم لاہور ءِ کوٹ لکھپت جیل ءَ برگ بوتگ انت۔ واکدار ءِ ردا 9 مئی ءِ ویل ءِ مجرمان کوٹ لکھپت جیل ءَ سزا سرجم کناں۔ اے ہپت مجرماں 10 سال قید بامشقت ءِ سزا دئیگ بوتگ۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ، سول ملٹری سیٹلمنٹ سیاست ءُ جمہوریت ءِ ہاترا زہر قاتل انت۔ لاہور ءَ پارٹی ءِ مرکز منصورہ ءَ شنگ کتگیں بیان ءَ آئی ءَ گوشتگ، حکومت ءُ پی ٹی I ءِ نیام ءَ مذاکرات یک شریں گامے، بلے ایشی ءِ ایجنڈا چی انت؟ حکومت ءُ پی ٹی I ءِ مذاکرات ءَ دوئیں فریقاں یک دگری ءِ نیت سرا شک انت۔ آئی ءَ گوشتگ، ریاست مخالف سرگرمیاں اوپار نہ کنیں، ریاست آئین ءِ پابند کنت۔ بانی پی ٹی I ءُ بشریٰ بی بی ءِ ہلاف 190 ملین فنڈ ریفرنس ءِ فیصلہ معطل کنگ بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمدگس ءَ 190 ملین فنڈ ریفرنس ءِ کیس گوش داشتگ، بلے بانی پی ٹی I ءُ بشریٰ بی بی ءِ ہلاف فیصلہ اشکنگ نہ بوتگ۔ احتساب آمدگس اسلام آباد ءَ پی ٹی I ءِ وکلا آگاہ کتگ۔ جی 11 ءَ چہ نوکیں تاریخ دئیگ بیت۔ کراچی ءِ جتائیں دمگاں گیس ءِ ترندیں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ انت۔ شہری گران نہادیں ایل پی جی کارمرز کنگ ءَ لاچار انت، چوشکہ گیس ءِ لوڈ شیڈنگ شپ ءِ وہد ءَ 9 بج کر 30 منٹ ءَ بگر سہب ءِ 6 بج ءَ داں، روچ ءِ نیام ءَ 2 بج کر 30 منٹ ءَ بگر بیگاہ ءِ 5 بج ءَ داں بیت۔ بازیں دمگاں تیوگیں روچ ءَ گیس بیگواہ انت۔